ڪرايو، زيارت پنهنجي ڪرايو، زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ پروگرام آهي قرآن پاڪ جو آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو هاڻي رمضان شريف تائين ڪجهه مان قرآن پاڪ جون اهڙيون آيتون توهان کي ڏيکاريندس جنهن جو ڪنهن نه ڪنهن طريقي سان سائنس سان ان جو تعلق آهي الله تعالي کان مان دعا گهران ٿو ته هي رمضان شريف تائين هي ست اٺ پارٽ آهن مان پورا ڪيان پوء انشاء الله وري رمضان شريف ۾ روزانو توهان سان گڏ هونداسين. الله تعالي هن قرآن پاڪ ۾ هڪڙو دعويٰ ڪيو آهي. پاڻ رب سائين فرمائي ٿو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سنريهم آياتنا في الآفاق وفي انفسهم جيڪو سين اچي ٿو سنريهم معنيٰ فيوچر ۾ قيامت تائين توهان کي اهڙيون آيتون يا اهڙيون نشانيون توهان کي مان ڏيکاريندس هن يونيورس ۾ ۽ توهان جي جان ۾ ايناٽامي ۾ جسم ۾ حتيٰ يتبين لهم ته چاهي ڪافر هجن، انگريز هجن، جرمن هجن، هندو هجن، مسلمان هجن جو انهن کي پڪ ٿي ويندي انه الحق ته جيڪو اهي ڳالهيون قرآن ۾ چيليون آهن انهيء کي ظاهر ٿي سائنس ڪري ته چوندا ته اهو قرآن سچو آهي. اڳتي رب سائين چئي ٿو اولم يڪف بربڪ انه علي ڪل شيء شهيد چي ڇا توهان جي لاء الله تي ايترو ڀروسو ڪونهي جيڪو هر شيء تي شهيد آ ڄاڻي ٿو هر شيء هن پاڻ ٺاهي آ تڏهن به توهان کي الله تي ڀروسو ڪونهي ڪو. هي منهنجو اميزنگ قرآن اسان جو موضوع آ اميزنگ قرآن پارٽ ون. هاڻي مثال آ، هي هڪڙي آيت آ ته سليمان عليه السلام جو لشڪر اچي پيو ۽ ڪنهن واديء مان لنگهڻ وارا هئا ته اتي هڪڙي ڪيل هئي جنهن کي اينٽ چئبو آ انگريزي ۾ اينٽ اها جيڪا آهي سو اتي انهن جو وڏا وڏا گهر هئا ۽ مٽيء ۾ وڏا وڏا هيئن گهر ٺاهينديون اتي گهمن پيون پنهنجو کاڌو ٻاڌو گڏ پئي ڪين ته انهن ۾ هڪڙي اينٽ هئي جنهن جو ڪم هو هن کي وارننگ ڏيڻ ٻين کي اها شايد مٿي چڙهي ويٺي وڻ تي ويٺي والله اعلم ته اها جيڪا آهي اينٽ آ اها ڳالهائي ٿي، قرآن ۾ اچي ٿو، حتي اذا اتوا علي واد النمل معنيٰ جڏهن سليمان عليه السلام جو لشڪر هن جي واديء مان لنگهڻ وارو هو ته قالت ته ان اعلان ڪيو، نملة يا ايها النمل انهيء انهيء انائونسمينٽ ڪيو جيڪا ٽاور تي ويٺل هئي جيڪا واچ پئي ڪري ته اي ڪيليو! او اينٽس! ادخلوا مساڪنڪم ڀڄو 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 پنهنجي گهرن ۾ گهڙي وڃو اندر زمين ۾. ڇو؟ لا يحطمنڪم سليمان وجنوده ته سليمان سان جو لشڪر ٿو اچي توهان کي چيڀاٽي نه ڇڏي پيرن هيٺان وهم لا يشعرون هنن کي ته خبر به ڪانه پوندي ننڍڙي ڪيل هيٺان اچي وئي آهي اسان ڪڏهن جڏهن جهنگ مان هلندا آهيون يا ڪٿان هلندا آهيون ته ڪڏهن هيٺ نهاريندا آهيون ته ڪا ڪيل ته پيرن هيٺان ڪانه ٿي اچي. هاڻي سوال ٿو پيدا ٿئي ته اها انائونسمينٽ ان ڪيل ڪئي آ ۽ ظاهر آ ڪي اها وائرليس انائونسمينٽ ٿي آ ڇو ته ڪيلين سان تار ته ڳنڍيل ڪانه هن اها جيڪا انائونسمينٽ هن ڪيئن ڪئي پر سڀ کان وڏي جيڪا مسٽري هن ۾ قرآن ۾ اها اچي ٿي ته آخر هن کي ڪيئن خبر پئي جڏهن ڪي سليمان عليه السلام جو لشڪر اڃا پهتو ئي ڪونه هو ڇو جيڪڏهن پهچي ويو پوء ته انائونسمينٽ بيڪار ئي، معنيٰ هنن کي پنج ڏهه منٽ 15 منٽ اڳ ۾ هن کي انائونس ڪئي اٿئون ڇو ته ڪيليون آهن پنهنجي ٻرن ۾ گهڙڻ ۾ به هن کي پنج ڏهه منٽ لڳي ٿا وڃن ڀڄنديون ته هن کي ڪيئن خبر پئي ته ڪهڙو لشڪر ٿو اچي ۽ ان جي معنيٰ هن وٽ وڊيو به هئي ته آهي ڪير اها شڪل سڃاڻي ٿي ته سليمان عليه السلام جو لشڪر پيو ٿو اچي هاڻي جيڪڏهن اسين انهيء ڪيل جي ڊزائين کي ڏسون ته توهان ڏسو ٿا ته هن کي منهن تي ٻه اينٽينائون لڳليون آهن، ٻئي اينٽينائون معنيٰ اهي اڳ ئي ايڊوانس هن وٽ سسٽم آ، اسان ته هاڻي اينٽينا لڳائي آ ٽي وي هلي ٿي پر هن ڪيلين وٽ الله تعاليٰ اڳ ئي اينٽينا ڏئي ڇڏي آ ۽ انهيء جي باري ۾ توهان ڏسندؤ ته مان جي ايناٽامي ڪڍي آ ته مٿان جيڪي هن جون ٻئي لڳليون آهن ان تي لکيل آ اينٽينئي يعني ان جا ٻه ٽي پارٽ آهن هڪڙا فيونيڪيولس، اسڪيپ ۽ مينڊيبل اهي ٽي ان جا پارٽ آهن اينٽينا جا اهي آهن جتان هي انائونسمينٽ ڪئي آهي هن ۽ انهيء تي هڪڙي ريسرچ ٿي آهي. يونيورسٽي آف ميلبورن ۾. مان پڙهي ٻڌايان ٿو ته university of Melbourne scientist have shone a new light into the complexities of ant معنيٰ انهن هڪڙي اسٽڊي ڪئي آهي ته هن اينٽ ۾ ان جي ايناٽومي ۾ ڪيڏيون هڪڙيون عجيب ۽ ماڊرن شيون آهن معنيٰ ant communication with the discovery that ants not only pick up information پر اهي جيڪي ڪيليون آهن اها انفارميشن پڪ ڪري ٿيون وڃن معنيٰ آڊيو ۽ وڊيو هنن وٽ اچي ٿو وڃي ٿرو their antenna پنهنجي اينٽينا جي رستي but also use them to convey social signals ۽ هڪ ٻئي سان به ڳالهائي سگهن ٿيون ان اينٽينا تڏهن ته هن انائونسمينٽ ڪئي هاڻي هي قرآن آ رسول الله صلي الله عليه وسلم جي زماني ۾ نه اينٽينا هئي نه ڪا ڳالهه هئي پر هو قرآن تي يقين پيا ڪن. هاڻ ئي جڏهن رب چئي ٿو ته اڳتي هلي مان توهان کي قرآن مان اهڙيون شيون ڏيکارين جو توهان چوندؤ هي قرآن سچو آهي. هاڻي ته چوندؤ نه ته سچو آهي. نه ته الله جي رسول صلي الله عليه وسلم ڪيئن قرآن ۾ ٿو چئي ته جيڪو سو ان وادي پئي انهن کي چئي ته لڪو لڪو ٻرن ۾ گهڙو سليمان صلي السلام اچي ٿو. ليڪن مزيدار ڳالهه ته اها جيڪا فريڪونسي ٻڌڻ واري ڪيلين جي اها حضرت سليمان السلام کي به هئي ڇو ته الله تعاليٰ ان کي ٻوليون چئي ٿو جيڪو سو اسان ان کي پکين جي ٻولين جي فريڪونسي ڏئي ڇڏي ته جڏهن هن اها انائونسمينٽ هن به ٻڌي حضرت سليمان السلام فتبسم ضاحڪا من قولها معنيٰ هن جي انائونسمينٽ ٻڌي ۽ مشڪيو ڪير؟ سليمان السلام وقال ۽ پوء رب کي چئي ٿو ربي اوزعني الله سائين مون کي هيلپ ڪر ان اشڪر ته مان شڪر ادا ڪيان نعمتک التي انعمت علي، اها نعمتون جيڪي تو منهنجي مٿان ڪيون. ڪهڙي نعمتون؟ هر قسم جون پر انڪلوڊنگ ته مان پکين جي ٻولي ڄاڻان ٿو، ڪيلين جي ٻولي ڄاڻان ٿو، انهن جي انائونسمينٽ مون تائين به اچي ٿي وڃي. وعلي والدي، منهنجي پيء تي به نعمتون ڪيون اٿئي، ڪهڙي منهنجي مدد ڪر. معنيٰ نيڪ ڪم ڪرڻ لاء به الله کان مدد گهربي ته چئي ٿو ڇا الله سائين منهنجي اوزعني منهنجي مدد ڪر ته مان شڪر ڪيان انهن نعمتن تي ۽ وان اعمل صالحا ترضاه مان اهڙا عمل ڪيان جنهن سان تون راضي ٿي وڃين ادخلني برحمتک في عبادک الصالحين ۽ پنهنجي رحمت سان مان جي ميرٽ تي نه نبي آ سڳورو چئي ٿو ميرٽ تي نه ادخلني برحمتک في عبادک الصالحين صالح ٻانهن ۾ مون کي داخل ڪر. تنهن جي ڪر شاهه عبداللطيف ڀٽائي ان پکين جي باري ۾ چئي ٿو ته معنيٰ هو به الله جو ولي هو چئي ٿو ولر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾. پسو پکيئڙن ماڻها ميٺ گهڻو، پکين جي پاڻ ۾ اتحاد آ، هڪ ٻئي ۾ محبت وڌيڪ اٿن. هاڻي هي ڏسو، هي ڪيليون آهن نه، هاڻي هي ٻه پن انهن کي اهو برج ڪانهي ڪا، پل ڪانه اٿن، پر پنهنجي هٿ جي برج ٺاهي اٿن. ڪيڏي سياڻپ آ، ننڍڙي ڪيلي آ، سوئيء جي چهنب جيترو مٿو اٿن، پر هنن کي ڊزائين هنن وٽ ڪيتري آ، سوچ ڪيتري آ، ڪيئن هڪ ٻئي کي پڪڙي بيٺيون آهن جو ڪري به نٿي ۽ مٿان مٿان ٻيون ڪيڏيون ٽپنديون ٿيون وڃن، جڏهن هي ٽپي ختم ٿي وينديون ته وري هي پنهنجا هٿ ڇڏينديون. اهو ڏسو الله جي ولين به اهو چيو ته انهن پکين ۾ ڪيڏي اتحاد آ، ڪيڏي پاڻ ۾ محبت اٿن ۽ ماڻهن ۾ ڪونهي. مثال طور پنهنجو هي هڪڙي وڊيو آ، انهيء ۾ مان توهان کي ڏيکاريان ٿو ته هي جيڪي پنهنجو پوپٽ آهن، ان پوپٽ جي جيڪا زندگي هوندي آ نه، اها هوندي آ صرف صرف 15 ڏينهن. 15 ڏينهن ۾ مرندو آ ۽ ختم ٿي ويندو آ. هاڻي هي ڪيناڊا ۾ ۽ آمريڪا جي علائقن ۾ اهي پوپٽ جام رهن ٿا. ليڪن ڇا ٿيندو آ ته جڏهن سيارو ٿيندو آ ته هي سڀ وڻ برف ۾ بند ٿي ويندا آهن، برف ٿي ويندي آ. هاڻي هن جي لائيف آ 15 ڏينهن جيڪڏهن هي اتي رهندا ته پوء ته هنن جو نسل ئي ختم ٿي ويندو. پوء الله تعاليٰ ڇا ڪيو آ جو انهن پوپٽن کي انهن کي مائگريشن ٿو ڪرائي جڏهن برف اچڻ واري هوندي آهي ۽ اهي هزارين ڪلوميٽر هڪ ٻئي کان پري آهن پر اهڙي اسپيڊ پڪڙين ٿا جو هڪڙي پوائنٽ تي سڀئي پوپٽ اچي پاڻ ۾ ملن ٿا ۽ پوء ميڪسيمو ۾ جتي برف نٿي پئي اتي وڃن ٿا ۽ اتي وڃي پنهنجا ٻچا ڄڻين ٿا ۽ ان انهيء جن جنريشن جي عمر ڇهه مهينا ٿي ٿئي يعني ٻيا پوپٽ هر هر پوپٽ 15 ڏينهن جي عمر آ هنن جي ڇهه مهينا ڇو ته نسل قائم رهي هاڻي اهو اهو پوپٽ ڏسو نه مختلف جاين تان اچن ٿا جيڪي هڪ ٻئي کان هزارين ڪلوميٽر پري آهن هاڻي ڪيئن ٿا اچن جو هڪڙي پوائنٽ تي رستي ۾ اچي ملن ٿا معنيٰ ٽريول جي ڊيٽون ڪيئن ٿا فڪس ڪن، اسپيڊ ڪيئن ٿا ڪن جو پڇاڙي ۾ اچي ملن ٿا، پوء اچي اهو ميڪسيڪو جي وڻن تي جيڪو سو رهن ٿا ۽ سائوٿ جي گرم پڻ ٿا ۽ اتي اچي ويهي رهن ٿا، ڏسو ڪيڏا ڀريل آهن. هاڻي انهن کي ڪير ٿو اهو چوي ته توهان هنن ڊيٽن تي نڪرو ۽ پوء وري پاڻ ۾ ملي اچي ميڪسيڪو جي گرم علائقي ۾ وڻن تي ويهي ٻچا ڏيو. وري ڇهن مهينن تائين اتي ويٺا رهو جيستائين توهان جي اباڻي علائقي ۾ برف نه ٿي ڳري ۽ پوء اهي جيڪي گل ٿين ٿا نه اتي اهو ان جو کاڌو آ. اهو انهن وڻن ۾ ميڪسيڪو ۾ الله تعالي انهن جو پوء موسم اهڙي ٿو رکي جو اتي گل ٿا ڄمن جنهن جو هي پين ٿا ۽ پاڻ ۾ زنده رهن ٿا. نارٿ آمريڪا ۾ ۽ ان کان پوء جي اڇا بريڪ وٺون ٿا انشاء الله بريڪ کان پوء توهان کي مان ڏسيان ٿو. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. واپس اڏامن ٿا پنهنجي اصلي اباڻي ڳوٺ هڪڙي ڏينهن تي سڀ نڪرندا هڪڙي پوائنٽ تي پهچي پوء اتان جدا ٿا ٿين ۽ جنهن جنهن ڪو ڪيناڊا ٿو وڃي ڪو آمريڪا ٿو وڃي اها الله جي قدرت آ جيڪو الله چئي ٿو جڏهن زمانو ايندو ته توهان الله جي قدرتن کي سڃاڻندؤ هاڻي اشو ڇا آهي اسان جو اشو اهو آهي ته جيئن هي ڏسو ابن تيميه رحمه الله فرمائي ٿو ته مين اس بات پر شرمنده هون ڪه مين ني قرآن ڪي معنيٰ ڪي علاوه اور چيزون پر زياده وقت ضايع ڪيا معنيٰ اصل آ ته هو ايڏو ابن تيميه ڪتاب لکيا آهن چئي ٿو مان وڏي غلطي ڪئي آ مون کي صرف قرآن جي معنيٰ ماڻهن تائين پهچائڻ کپي ها جيئن شيخ الهند محمود الحسن انهيء به چيو جڏهن انگريزن ان کي جيل ۾ موڪلي ڇڏيو جو انگريز ملن کي پيا سيکارين ته ماڻهن کي چئو ته قرآن ترجمي سان نه پڙهو بلڪه توهان ته قرآن جي تلاوت نه ڪيو، زير زبر جي غلطي ڪندؤ ته گنهگار ٿيندؤ. ته اهو انهن کي چيائين ته ماڻهو قرآن کان هليا ويا آهن ۽ هن پنهنجي اسيمبليء ۾ به قرآن هٿ ۾ کڻي برٽش جي پرائيم منسٽر چيو ته Alienate Muslims from the Quran مسلمانن کي اجنبي ڪيو معنيٰ قرآن هوندو چٽن چمن مٿي تي رکن پر کولي اهو نه ڏسن ته الله ڇا ٿو چئي اها هن جي پاليسي ان تي هلون پئي ٿا. توهان کي چوندا بابا قرآن جو توهان ترجمو نه ڪيو توهان گنهگار ٿي ويندؤ، غلط ٿيندو. اڙي بابا ترجما عالمن ڪيا آهن، پنهنجي لاء ڪيا اٿن، لکن ۾ ڪتاب ڇاپين ٿا، هر هر مولويء کي گهران نڪري ٿو ته ترجمو ٿو لکي ته ايڏا ترجما ته پوء ڇا جي لاء ٿيا آهن، جيڪڏهن پڙهڻو ئي ناهي، اسان کي الو ئي ڪونهي ته پوء ڪنهن جي لاء ترجما ڪيا اٿو، ايڏو ڪوڙ ٿا هڻن ماڻهن سان. باقي جيڪو آهي سو انهيء ئي عالمن جا لکيل فضائل اعمال پيا پڙهن، ان ۾ حديثون پيا پڙهن، قرآن پيا پڙهن، پر ترجمي تي توهان کي چوندا نه ته اهو انگريزن انگريزن انهن کي سيکاريو، پر اهو وري پوء بزرگيء ۾ اچي ويا نه، هاڻي منهنجي بزرگ منهنجي هيئن چيو ته هاڻي اسين انهيء تي هلنداسين. اهي انگريزن وارا بزرگن جو قصو کنيون پيا ٿا هلن. شيخ ابن تيميه چئي ٿو ته مان افسوس ٿو ڪيان ته مون کي قرآن جي معنيٰ به انهن کي ٻڌائڻ کپي ها. نه ته هاڻي ڇا آهي ته توهان جيڪي به گهڻي ڀاڱي هاڻي ڪجهه عالم آهن حق جا جيڪي قرآن جي معنيٰ ٻڌائن ٿا نه ته اڪثريت قصا ٿا ٻڌائن بزرگن جا بزرگ هجي سائين الله خواب ۾ آيس پوء الله هيئن ڳالهايس وري بزرگ هوا ۾ اڏامي ويو وري سائين هن کي هيئن ڪيائين پيٽرول کپي ويو ته وري پيٽرول مديني مان پهچي اهڙي قسم جا ڪري ۽ انهيء تي هڪڙا ڪتاب لکيا اٿن مثال طور هشت بهشت آ تذڪرة الاولياء، هاڻي تذڪرة الاولياء اهو طاهر القادري، ڊاڪٽر طاهر قادري 50 سال انهي مان ماڻهن کي قصا ٻڌائيندو. هاڻي ٽي چار ڏينهن اڳ ۾ وڊيو آئي آهي، هاڻي اڃا توبهه ڪونه ٿو ڪري، چئي ٿو اها تذڪرة اولياء ۾ جيڪي به قصا آهن اهي اٿينٽڪ نه آهن، نه انهن جو تعلق حديث سان نه ڪو رسول الله کان ثابت آهن، اهي رڳو بزرگن جي کي شان کي وڌائڻ لاء اهي ڪوڙا قصا وڌا ويا آهن تذڪرة اولياء ۾. ۽ هر مولوي انهي ۾ لڳو پيو آهي، جيڪو ڏس اتان ٿو ڳالهائي. هاڻي جيڪو ان جو وڏي ۾ وڏو آهي ڊاڪٽر طاهر قادري اهو هٿ کڻي ويو آهي تذڪرة اولياء تائين. معنيٰ ته توهان کي قرآن پڙهڻ کپي، نبي سائين جي سنت. نبي سائين فرمايو ته مان توهان کي ٻه شيون ڇڏي ٿو وڃان، قرآن پاڪ ۽ مان پنهنجي سنت. انهي کي چنبڙي پئو. توهان کي ماڻهو ايندا ٺڳ، چور، چندي باز توهان کي ٽنگن کان ڇڪيندا ته قصا ٻڌو. پوء توهان توهان جيڪو آهي سو هٿ وجهجو، جي هٿ توهان جا ڇڏائين ته چڪ وجهجو قرآن ۽ سنت. چڪ وجهڻ جو مطلب پڪو پڪڙجو. سو مسئلو اهو آهي ته ابن تيميه به اها ڳالهه ٿو ڪري، وري شيخ الهند جڏهن انگريزن چيو ته مسلمانن کي قرآن نه پڙهڻ ڏيو، قرآن جي معنيٰ ڪرڻ ڏيو ته هن چيو اسان ڪرڻ ڏينداسين، هن کي جيل ڪاري پاڻي موڪلي ڇڏين. پوء جڏهن بيمار ٿي ٻاهر نڪتو ته پهرين تقرير ڪري ٿو ته مان اڄ جيل جي تنهائين ۾ غور ڪري ان ڳالهه تي پهتو آهيان ته هاڻي مان بقيه زندگي مان ڪجهه به نه ڪندس، نه تفسير لکندس نه فقه، مان قرآن جي لفظي معنيٰ ماڻهن تائين پهچائين جيڪو هينئر اسان هي ڪم ڪيون پئي ٿا انشاء الله تعاليٰ. هي آ. هاڻي ٻڌاء نه، هي انگريز جڏهن قرآن جي معنيٰ پڙهن ٿا ته هي ڇا ٿو چئي؟ هن هڪڙو هي ڇا ٿو چئي؟ چئي ٿو Gary Wilson Chicago humanities festival said, I am ashamed. هي سائنٽسٽ آ، چئي ٿو مون کي شرمسار آهيان That ته I read the Quran so late in life مان پوڙهو ٿي ڇو قرآن پڙهيو and after I read it ۽ جڏهن مان ان کي پڙهيو معنيٰ ظاهر آهي ته پڙهيو هو عربي ته ڪانه هوندي معنيٰ پڙهي هوندي I wrote a massive book چئي ٿو هيڏو ٿلهو ڪتاب لکيو اٿم جنهن جو عنوان آهي واٽ the Quran مينٽ قرآن جو مقصد ڇا آهي اينڊ وئي it matters ڇو اهو اهم آهي ته ان کي سمجهي پڙهجي and now I believe in Allah جڏهن هن قرآن جون آيتون پڙهي وري سائنس تي نظر وڌائين ته چيائين ته هي ته 15 سو سال پهرين رسول الله صلي الله عليه وسلم کي انهيء لاء ته صلي الله عليه وسلم کي ڪنهن اسڪول ۽ يونيورسٽي ۾ الله ڪونه موڪليو نه جيڪڏهن يونيورسٽي ۾ پي ايڇ ڊي ڪيل هجي ها ته پوء چون ها ته سائين هن کي ته سائنس جي خبر هئي تڏهن آيتون وڌيون اٿئي سبحان الله ته چئي ٿو ته هاڻي مان الله ۾ يقين رکان ٿو. باقي ڳالهه اصل اها آهي ته پڙهڻو آ سمجهي پڙهڻو آ يا ٻڌڻو آ سمجهي ٻڌڻو آ. هاڻي توهان کي ڪير ٻار به جيڪڏهن رڳو سنڌيء ۾ معنيٰ ٻڌائيندو ته توهان تائين پهچي ويندي. هاڻي الله تعاليٰ فرمائي ٿو الذين يستمعون القول جيڪي ماڻهو قرآن کي ٻڌن ٿا فيتبعون احسنه پوء انهي تي عمل ڪن ٿا. يعني هڪڙي آيت قرآن جي معنيٰ سان پڙهي عمل جي نيت سان پڙهڻ جو ثواب سڄي قرآن جي ختمي ڪرڻ کان وڌيڪ آهي جيڪو ائين رڳو پڙهجي ٿو. هڪڙي آيت هي مان کوليان ٿو نه قرآن مان هاڻي وچان ٿو ڪڍان. الله فرمائي ٿو ته لو ڪان هؤلاء آلهة ما وردوها وڪل فيها خالدون چئي ٿو جيڪڏهن هي بزرگ جن کي توهان سمجهو ٿا ته انهن وٽ ڪرامتون آهن ۽ توهان جا ڪم ڪن ٿا ۽ توهان سمجهو ٿا ته الله انهن کي اجازت ڏني آهي چئي ٿو پوء اهي ويندا جهنم ۾ جو ماڻهن کي خراب ڪيو اٿن جيڪي چندا ٿا وٺن ٻيو ڪن ٿا، چئي ٿو جيڪڏهن اهي ئي جيڪڏهن خدا وارا هجن ها ته جهنم ۾ ڇو وڃن ها؟ اها معنيٰ. تنهن جي ڪري الله فرمائي ٿو ته جيڪي هن قرآن کي سمجهي ان تي عمل جي نيت ڪري ڪن ٿا، اولئک الذين هداهم الله صرف انهن کي رب هدايت ڏني آهي، واولئک هم اولو الالباب اهي ئي ماڻهو ذهين آهن، اهي ئي ماڻهو هيرا آهن. اولياء الله جيڪي آهن، جيڪڏهن اهي قرآن پڙهندا ته اهي ڪنورٽ ٿي ويندا شينهن ۾. اهي ڪير آهن اولياء الله؟ عقل وارا، سمجهه وارا ماڻهو ۽ اهو ٿي ويندا شينهن. ڪم ڪهڙو ڪندا؟ ڪم هنن جو آهي، ظلم کي مٽائيندا، مظلومن جي مدد ڪندا، سورة نساء آيت نمبر 75، مال ۽ جان سان جهاد ڪندا، سورة توبه آيت نمبر 49، ڪفار ۽ منافقن سان جهاد ڪندا، سورة التحريم، ۽ پوء اهي هن شينهن، اهي ئي ويندا جنت ۾، انهن جي نالي چئي ٿو ته جيڪي قرآن کي سمجهي پڙهن ٿا، عمل جي نيت سان پڙهن ٿا، انهن کي الله هدايت ڪئي آهي ۽ اهي ئي ماڻهو آهن جيڪي جنت ۾ ويندا. باقي چئي ٿو ولا تڪونوا ڪالذين قالوا سمعنا چي انهن ماڻهن جهڙو نه نه ٿجو جو چون ٿا اسان ته پڙهيو آهي يا اسان ٻڌو آهي وهم لا يسمعون نه ٻڌن ٿا نه وري سمجهن ٿا بلڪه قرآن تڏهن ٿو الله سائين سورة سجده ۾ چئي افلا يسمعون توهان توجه سان قرآن کي ڇو نٿا ٻڌو ڇا ڪنن ۾ ٻوچ اٿو يا افلا ينظرون ڇا ڇو نٿا نهاريو ڇو نٿا بصيرت اختيار ڪيو ڇا اکيون انڌيون اٿو الله فرمائي ٿو نه نه ٻوڙا آهن نه انڌا آهن پوء نطبع علي قلوبهم فهم لا يسمعون اسان هن جي دلين تي ٺپو هڻي ڇڏيو آهي تنهن جي ڪري هي ٻڌن ڪونه ٿا. فانها لا تعمي الابصار ان جون اکيون انڌيون ڪونهن ولڪن تعمي القلوب التي في الصدور انهن جون دليون جيڪي سيني جي اندر آهن اهي انڌيون ٿي ويون آهن. هاڻي ڇا آهي ته هي الله تعالي هي دنيا ڇو پيدا ڪئي اٿئي؟ هن دنيا جي پيدا ڪرڻ جو ڪهڙو پرپز آهي؟ ڀلا ڏسو نه الله ته هڪڙو وڏو آهي هن ايڏي ڪائنات ٺاهي آهي هاڻي ويٺي ويٺي ان کي ڪهڙي ضرورت پئي جو هيء دنيا ٺاهي ان ۾ وري کائڻ پيئڻ جو پاڻي، مکڻ، ماکيون، ميوا، مينهون، ٻڪريون، ڍڳيون، سج، روشني جي اها زمين، مينهن ڇا جي لاء ٺاهيائين؟ آخر چاهي ڇا ٿو؟ هن صرف انهيء لاء ٺاهيو آهي ته وما خلقت الجن والانس الا ليعبدون ته ماڻهو ۽ جن جيڪي آهن سي منهنجون نعمتون استعمال ڪري خوش ٿي منهنجي تعريف ڪن. اهو آهي پرپز لائيف جو، ڇو انهيء لاء پيدا ڪيو؟ هاڻي هڪڙو ماڻهو ڪنهن مئل تي وڃي ۽ چئي ته مون کي پٽ ڏي، پٽ مليس ته مئل جون چئي مون کي مئل پٽ ڏنو آهي. پوء ڪير به هجي پوء معنيٰ الله ته ڇٽو نه. جڏهن الله ڇٽو ته معنيٰ پوء اهو شرڪ آهي پوء الله کي ڪاوڙ ٿي اچي ته کائي منهنجو پيئي منهنجو وري تعريفون ٻئي جون ڪري. بريڪ وٺون ٿا انشاء الله. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار ته عرض مان پئي ڪيو ته الله تعالي هي دنيا پيدا انهي لاء ڪئي آهي ته ماڻهو منهنجي تعريف ڪن پاڻي پي چون الحمدلله پر جيڪڏهن توهان اهو ڪريڊٽ ڪنهن ٻئي کي جي مخلوق کي ڏيو ٿا ته پوء الله ته ڪاوڙ ڪندو ته کائي منهنجو پيئي منهنجو وري هاڻي مثال آهي ته جيڪڏهن توهان کي ماستري کپي ۽ هڪڙو چمچو آ ڪنهن M P A M N A جو اهو چئي ٿو ست لک روپيا ڏي توکي نوڪري آرڊر ملي ويندو. هو ستن مان ٻه لک رکي ٻيا ڏي ايم پي اي کي، ايم پي اي وري جيڪو آهي سو اڌ رکي وري وڃي ڏي پرائم چيف منسٽر کي، سائين هي ٻه لک مان توکي نذرانو ڏيان ٿو فلاڻي کي آرڊر ڪڍي. هاڻي آرڊر جيڪڏهن ملي ويو ته توهان دعوت ڪنهن جي ڪندؤ ايمانداري ٻڌايو. توهان ان چمچي جي ڪندؤ ڇو ته توهان کي ڪهڙي خبر ته ڪهڙي ايم پي اي کان ڪم ڪرايو اٿئي يا ڪهڙي آرڊر ڪڍيو آهي. هتي به ائين آهي ته جيڪڏهن الله کي ڇڏي توهان سمجهو ٿا ته هي ٿو ڪم ڪرائي ڏي الله کان ته پوء الله ته ڇٽو. پوء ته اهو ائين ٿي ويندو. تنهن جي ڪري الله تعاليٰ هن دنيا کي پهرين ته انهيء مقصد لاء پيدا ڪيو ته الله جو شڪر ڪجي، انهيء کان گهرجي. ڏسو گهربو انهيء کان جنهن جي پراپرٽي هوندي. الله ٿو چئي ان الله تعاليٰ هر شيء تي قادر آهي، هر شيء الله جي آهي. پوء پرائي شيء، الله واري شيء ٻيو توهان کي ڪٿان ڏيندؤ؟ وري ٻي ڳالهه امپارٽنٽ آهي ته جڏهن ڪنهن کان گهرجي ته موجود ته هجي، جنهن کان توهان گهرو ٿا اهو ته ظاهر به ڪونهي ڪو، ڪنهن کي 500 سال موئي ٿيا آهن، ڪنهن کي 20 سال، ليڪن الله پنهنجي نالي چئي ٿو ته آئون ته ساهه توهان کي ساهه جي رڳ کان ويجهو آهيان، بلڪه جيڪڏهن توهان زبان سان نٿا چئو، دل ول ۾ جيڪو وسوسو ڪيو ته مان اهو به ٻڌي ٿو وٺان. هاڻي توهان مان مثال طور الله کان دعا ٿو گهران، وات سان نٿو ڪيان مان الله کان اندر مان ٿو دعا گهران اها پهچ پوء جيڪو ٻڌي ويٺو جنهن جي پراپرٽي آ انهي کي ڇڏي اسان انهي کان گهرئون جنهن جي ٻڌڻ جو يقين ئي ڪونهي ڪوئي پراپرٽي به هن جي ڪانهي ڪا ته پوء اهو ته انسان انسان اهو ته معنيٰ جانورن کان به ڪري پيو نه پوء الله تعالي هڪڙو ته اهو نظام ڪيو آ پوء ڇا ڪيا اٿئي شيطان انهن کي پاور ڏني انهن کي گمراهه ڪيو ڇو ته جنت جي حاصل ڪرڻ لاء توهان کي الله تڪليفون ڏيندو توهان کي آزمائشون وجهندو هي قرآن ڇا ٿو چئي؟ چئي ٿو، بسم الله الرحمٰن الرحيم ڪذالڪ جعلنا لڪل نبي عدوا شياطين الانس والجن چئي ٿو ته مان آزمائش خاطر هر نبي کي به آزمائش ۾ وڌو آهي ان جي خلاف مان شيطان انسانن مان به ٺاهيا آهن جنن مان به ٺاهيا آهن اسان لاء به ائين آهي يوحي بعضهم الي بعض اهي جن اهي شيطان ۽ انسان ۽ شيطان هڪ ٻئي سان ڳالهائن ٿا معنيٰ جيڪي ڪوڙا پير ٿين ٿا، اهي شيطان انهن کي هوا ۾ کڻي اڏائين ٿا جن، ۽ توهان ويندؤ ته اڳ ئي هن کي ڪن ۾ ڏسيندا ته هن جي مينهن وئي آهي تڏهن ٿو اچي وري ته توهان چوندؤ هي ته وڏو بزرگ آهي. چئي ٿو پاڻ ۾ هڪ ٻئي سان ڳالهائين ٿا. زخرف القول غرورا پر ڏين هڪ ٻئي کي به ڌوڪو ٿا. ولو شاء جي الله چاهي ها ربک ما فعلوا اها هنن کي پاور ڪونهي ها فذرهم وما يفترون توهان ڇڏي ڏيو جيڪي اهي ملي جلي ڪوڙ ٺاهين ٿا. هاڻي هي هن نه هاڻي انهن سان جن شامل آهن. هاڻي توهان انهن کي چوندؤ بزرگ آهن، ڪرامت آهي، ڇو ته توهان کي گهر جون حوالا ڏيندا، توهان ايندؤ توهان کي ڏسيندا ته بابا تنهنجي مينهن وئي آهي تڏهن آيو، اهي سڀ جن انهن کي ڏسين ٿا. هاڻي جنت ته ائين ڪانه ملي، هي آزمائش آهي، هي هنن مان توهان کي جان ڇڏائڻي آهي، هنن مان توهان امپريس نه ٿيو، هي هندن ۾ به آهن، هر مذهب ۾ ويٺا آهن ۽ پوء هي توهان کي ڊيڄاريندا، بابا سائين ويٺو آهي، سائين جيڪو آهي سو پهتل آهي، پوء ائين نه ڪيو پٽيندؤ، هاڻي قرآن ائين ٿو چئي. انما ذالڪم شيطان يخوف اولياءه اهي توهان کي پنهنجي يارن کان ڊيڄارين ٿا فلا تخافوهم الله چيو خبردار متان انهن کان ڊڄو وخافوني مون کان ڊڄو ان ڪنتم مؤمنين جيڪڏهن توهان مؤمن آهيو باقي الله تعالي اهي هڪڙا جن به رکيا آهن شيطان انهن جا پوئلڳ جن جي هٿ ۾ ننڍي ٻنڍي ڪوڙ شيطان جن اچي ان کي خبرون ڏسين ٿا ليڪن ان سان گڏ وري ٻيون به شيون رکيون اٿئي جنت کي لاء هن آزمائش لاء يا الذين آمنو اي ايمان وارو انما الخمر والميسر والانصاب والازلام شراب ۽ جوا جا ڪئي قسم ذڪر ڪري ٿو رجس اهي پليت شيون من عمل الشيطان اهي شيطان جي طرفان ايجاد ٿيليون آهن، فاجتنبوه توهان هن کان بچي پرتي ٿي وڃو، لعلڪم تفلحون ته جيئن توهان ڪامياب ٿيو ۽ جنت حاصل ڪيو. هاڻي جيڪا جوا آهي ان جا ڪئي قسم آهن، هتي ٽي قسم الله سائين ڏنا آهن، ميسر، انصاب، ازلام، ليڪن هاڻي انهن جا به سب پارٽس آهن، لاٽري آ، بنگو آ، ڪارڊ گيمس آهن، skill games, bowling, pool, golf, sporting event جنهن ۾ راندين ۾ به جوا ٿا ڪن، هارس ڊاگ ٽريڪ، گهوڙن جي ۽ ڪتن جي لڙائي، ڪسينو گيمز، آن لائين ويگرنگ، هي جيڪي آن لائين ٿا ڪيو، اسٽاڪ مارڪيٽ، اهي سڀ جوا جا قسم آهن، انهن کان بچڻو آهي. الله تعاليٰ فرمائي ٿو ته ابراهيم عليه السلام جي پيء جيڪو بت ٺاهيندو هو ۽ اهي جيڪي بت آهن نه جيڪي هندن جون مورتيون آهن اهي ان جي ولين بزرگن جون آهن. هندو چون ٿا ته اها مورتي جي اسين پوڄا ڪونه ٿا ڪيون، اها مورتي ورڪس لائيڪ ڪميونيڪيشن اڪوپمينٽ، اها اڪوپمينٽ آ، اهو اسان جي وڊيو ۽ آڊيو انهيء بزرگ تائين جنت ۾ پهچائي ٿي، جنهن جي شڪل جي اسان مورتي ٺاهي آ. تنهنجي ڪري هو به مورتين کي سمجهن ٿا ته ڪميونيڪيشن ٿي ڪري. ساڳئي نموني سان ابراهيم عليه السلام جي زماني ۾ هن جي پيء جيڪو سو مورتيون ٺاهيون، اهي پوڄا ڪندا ها تارا، چنڊ ۽ سج. ته الله فرمائي ٿو ڪذالڪ نوري ابراهيم ملڪوت السماوات والارض ته مان سمجهه ڏني ابراهيم عليه السلام کي تارن، چنڊ ۽ سج جي باري ۾ وليڪون من الموقنين ته هن کي يقين ٿي وڃي ته اها عبادت غلط آ. هاڻي اهو ڪيئن آ اهو تفسير ۾ اچي ٿو مان جو هاڻي ترجمو ڪندس. ان ابراهيم عليه السلام اراد يسترج قوم بهذا القول ابراهيم عليه السلام ته سمجهي ويو ته انهن سج چنڊ جي پيدا ڪرڻ جي عبادت ڪرڻ کپي نه ڪي تارن سج ۽ چنڊ جي ته هن آهستي آهستي پنهنجي قوم تائين اها انفارميشن پهچائي پئي يعرفهم خطاهم سمجهي ويو ته اهي خطا ٿا ڪن و جهلهم خبر اٿن ته جهل ٿا ڪن جاهلن في تعظيم ما عظمو نجوم ته انهن تارن جي عزت ٿا ڪن انهن جي ۽ يعبدون انهن کان گهرن ٿا حاجت روائي انهن سج چنڊ تارن کان ڪن ٿا فلما افل اراهم نقص پوء جڏهن وري سج رات جو هوندو ڪونهي ته اهو ڏسين ته بابا هي ڏسو هي توهان جو الله گم ٿي ويو وري جيڪڏهن تارا ڏينهن جو نه هوندا آهن ته چئين ڪٿي آهن توهان جا ته چوندا يقول هذا ربي بزعمڪم چوندا نه نه هي اسان جا رب آهن پوء چوندو هن فلما غاب جڏهن رات جو سج نه هوندو آهي يا ڏينهن جو تارا نه چوندا آهن لو ڪان الا الاها لما غاب جي الله هجن ها ته گم نه ٿين ها معنيٰ کي ڪير ڪنٽرول ڪري گم ڪري ٿو ڇڏي هاڻي هي آهو مورتي جيڪا تارن واري آهي جيڪي نه خاص طور ننڍا ٻار وغيره اتان شروعات ڪندا وري ان کان پوء اچي ٿو Khonsu god of lunar Egypt tours portal معنيٰ هي چنڊ جي پوڄا ڪندا هي جيڪي مورتيون ڏسو چنڊ لڳو پيو اٿن مٿان ان کان پوء اچي ٿو ايٽم گاڊ آف سن معنيٰ سج جي پوڄا وري هي ڪندا ها. هي ڏسو اڃا تائين توهان کي ملندا اهي سج جي پوڄا جون ڪرڻ واريون مورتون. تنهن جي ڪري الله سائين فرمائي ٿو ته قرآن جي ٻي آيت چئي ٿو ته مثال طور الله فرمائي ٿو وخلق منها زوجها وبث منهما رجالا ڪثيرا ونساء معنيٰ ته انسان جيڪو سو هڪڙي نفس مان ٺهيو آهي هڪڙي هڪڙي معنيٰ ڊزائين تي انسان آهن پر انهي مان ان جي گهر واري به ٺهي ٿي پر بث منهما رجالا ڪثيرا پر ان ۾ مرد وڌيڪ آهن ونساء ۽ عورتون معنيٰ ڊيموگرافيڪلي دنيا ۾ مرد ٿورڙا وڌيڪ آهن جهڙو قرآن چيو رجالا ڪثيرا معنيٰ مرد ڪثرت ۾ آهن ونساء ۽ عورتون هاڻي مثال طور هي آهي پاپوليشن هي پاپوليشن 2020 ۾ آهي جيڪا ٽوٽل پاپوليشن مرد عورتن جي آهي اها آهي seven point eight four billion, ست ڏهائي 84 بلين، ماڻهو آهن تنهن ۾ three point nine five billion مرد آهن ۽ three point eight eight billion عورتون آهن يعني ان ٻنهي ٻنهي ۾ هڪ پرسينٽ جو فرق آهي هڪ پرسينٽ جو فرق آهي معنيٰ هڪ پرسينٽ هڪ پرسينٽ مٿي مرد گهٽ. سو تنهن جي ڪري جيڪو آهي سو هاڻي هي منهنجو پارٽ ون انشاء الله پورو ٿئي ٿو وري اڳي جمعي تي انهي جو سيڪنڊ پارٽ ڪنداسين پر اهي ئي طريقو هوندو اهو ئي طريقو قرآن ۽ سائنس قرآن ۽ سائنس ڇو ته الله تعالي چئي ٿو ته جيڪي سائنٽسٽ آهن وڏا وڏا ماڻهو جڏهن قرآن جي معنيٰ ڪن ٿا وري ان کي ڪمپيئر ڪن ٿا ڊسڪوريز تي ته چون ٿا ته هي ڪيئن ٿو ٿي سگهي ته هي قرآن اها ئي ڳالهه هاڻي چئي ٿو ته مرد وڌيڪ آهن عورتون گهٽ ڪنهن ڳڻيا؟ ڪيئن ٿو چئي قرآن ته مرد ٿورا وڌيڪ آهن ۽ گهڻو فرق به ڪونهي ڪو 1% جو فرق آهي ته 1% مرد وڌيڪ آهن ته قرآن ڪيئن ٿو چئي سگهي رسول الله صلي الله عليه وسلم ڪيئن ٿو چئي سگهي ته مرد وڌيڪ آهن عورتون گهٽ آهن بهرحال الله تعالي اسان کي توهان کي سمجهه عطا فرمائي ۽ هن قرآن پاڪ کي سمجهي پڙهو الله توهان کي جنت نصيب ڪندو الله جا شينهن ٿيو ظلم جي خلاف ڳالهايو غريبن جي مدد ڪيو سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. ڪرايو.